السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات، وكان الله غفورا رحيما۔ ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا۔ حضرات محترم، گزشتہ کئی مجلسوں سے ان اوصاف کا تذکرہ آپ کے سامنے عرض کر رہا ہوں جو اللہ مالک اپنے بندوں میں دیکھنا چاہتے ہیں۔ اگر کوئی بھی انسان اللہ کے اس قانون کے برعکس زندگی بسر کرے، اللہ اسے اپنے بندوں میں شمار نہیں کرتے، بلکہ پچھلی مجلس میں یہاں پہ بات ختم ہوئی تھی